ما تدير تخاف، رافدين كل شي عالظهر وخسرنا بزاف. كبرنا في داك الزمان اللي بلا ما دير تخافي، رافدين كل شي عالظهر وصبرنا بزاف. يا نا وما نوليش اللور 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 ما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور ما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور ما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور يا نا وما نوليش اللور. كبرنا في داك الزمان اللي بلا ما دير تخاف، رافدين كل شي عالظهر وخسرنا بزاف. كبرنا في داك الزمان اللي بلا ما دير تخاف، رافدين كل شي عالظهر وخسرنا بزاف. خويا و70 في المية وشحال تعاودوا فيها، قلتولنا لا جونيس واكتشفتوا ليها. و70 وشحال تعاودوا فيها، قلتولنا لا جونيس واكتشفتوا ليها. وكاش نار كاش نار واليوم رانا فيها، كاش نار كاش نار واليوم رانا فيها. واليوم صفات الغيوم والناس صحات منهم، اليوم صفات الغيوم شبيب رايد كلهم. ما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور ما نوليش اللور وما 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 نوليش اللور ما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور وما نوليش اللور يا نا وما نوليش اللور. واليوم صفات الغيوم والناس صحات منهم، اليوم صفات الغيوم شبيبة صحات منهم. شبيبة عقولها كبرت وصغرها ما يدوم، شبيبة عيونها انحلت على سود كلامهم. شبيبة راها عولت من القدام رايحة بتكون، حلوا البيبان والعقول وصمتوا ليها كل. Et arrêtez de nous sous-estimer, y'en a marre. Et arrêtez de nous sous-estimer, y'en a marre. Y'en a marre, y'en a marre. Et arrêtez de nous sous-estimer, y'en a marre. Y'en a marre, y'en a marre. Et arrêtez de nous sous-estimer, y'en a marre. Y'en a marre, y'en a marre. Et arrêtez de nous sous-estimer. Y'en a marre, y'en a marre, y'en a marre. Et arrêtez de nous sous-estimer. Y'en a marre, y'en a marre, y'en a marre. Et arrêtez de nous sous-estimer. Y'en a marre, y'en a marre, y'en a marre. Et arrêtez de nous sous-estimer. Y'en a marre, y'en a marre, y'en a marre.
passé, tous. On est presque au terme de notre vie. Il était temps qu'on dise ce qui s'était passé là-bas. Ils ont décidé de soulager leur conscience, de parler, après un demi-siècle de silence, et le constat est sévère. Quand je suis arrivé là-bas, j'ai été vraiment surpris par la misère des gens. Des gens qui vivaient dans la montagne, dans des huttes, vous m'entendez, qui n'avaient ni l'eau, ni l'électricité, ni rien. Là, j'ai commencé à dire, ils ont raison de se rebeller, hein. De cette guerre reviennent toujours les mêmes mots, la torture, les assassinats dont ils ont été témoins. C'était la boge sur le visage et de l'eau qui lui arrivait sur le visage, être obligé de respirer en avalant de l'eau, quoi, si bien que le gars il enflait, puis voilà quoi. Pendant toute une partie de la nuit, on a entendu des cris épouvantables. Et au petit matin, l'adjudant est venu me voir avec 3 ou 4 autres. Et il nous a dit, bon, venez avec moi, on va aller enterrer les gars. Et donc c'est nous qui les avons sortis. Ils étaient dans un état lamentable, quoi. Il leur dit à l'arabe, au fel, quoi. Allez, bah. Il a fait 4 mètres, il a pris son batte, et il a ouvert le dos, quoi. Il l'a carrément buté. Alors, ça m'avait fait quelque chose de voir buter un mec comme ça. Ce que je vous dis, il y a un regret énorme. On est devenus des assassins, vous voyez? Merde. J'ai passé 26 mois de ma jeunesse là-bas pour pas grand-chose, quoi. هذو خوتي سيدي الجنود تاع فرنسا راحوا عقبوا سيرفيس ميليتير في الجزائر، وذوكا قال لك رانا عندنا 75 سنه 80 سنه، رانا في الربع الاخير من حياتنا، دوك ما نقدروش نموتوا وما نقولوا والو. دونك اجتمعوا وداروا فيلم وحكاو واش شافوا في الجزائر. شافوا باللي جزائريين عذبوهم، جزائريين مساكن كانوا يسكنوا في الجبال في الكوخ، يجي الفرنسي يتير عليهم، كانوا يتمسخروا بهم، كانوا يديروا لهم شكار على وجوههم، يكبوا لهم انفو، يكبوا لهم الماء في لي بومو حتى يطربقوا. واحد قال لهم انا جا لاجودون تاعي، قال واحد روح، ومن بعد هو راح هو تير عليه تشوكا مسكين ولا ما يقدرش يرقد. واحد اخر يحكي لهم قال لهم لاجودون تاعي هو دار لاراب لورسكي سي غوتورني لاراب، عطاه بالسيف وقتلوه. هؤلاء الناس ما يقدروش يكذبوا خاوتي. لماذا؟ لانهم فيهم زالت فيهم انسانيه وراحين يموتوا. دونك سي با اون كوميدي ولا. الانسان عندما يذنب في اخر حياته يجي يحكي الحقيقه كيما يقولوا الكور بور افوار بون كونسيونس. دونك يحكيو، يشوفوا المشاهد هذيك الحزينه اللي شافها الأخضر بوركعة رحمة الله عليه، وشافوها الأبطال الأشاوس تاعنا اللي ماتوا في حرب التحرير. لكن بوندون 58 ans 58 سنة من الاستقلال، ني بن بلة ني بومدين ني الشادلي ني زروال ني بوتفليقة ني قايد صالح ني تفون ما غدروا يخرجوا من فرنسا كلمة نعتذر. ما قدروش. وعلاه؟ باسكو فرنسا هي اللي ديسيدي. نعتذر ولا نخرج لك الشعب؟ لا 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 ما تعتذريش. بوتفليقه ولا يقول لنا اون سون فو سي دو ليستوار اون تورني لا باج. والمينستر تاع المجاهدين هذه امور في ماضيه واكل عليها الدهر وشارب وذاك. شنو هذوك الجماجم تاع هذوك نجيبوهم ان شاء الله. ولا الباردوناج خلينا من الباردوناج يعني خلاص اللي فات مات. والفرنسيين راهم يجيو يقولوا لكم باللي انا قتلنا اولادكم، رانا دمرنا بلادكم، رانا نهبناها. لماذا الجزائريين ما قدروش يخرجوا باردوناج؟ اي بان باسكو الجزائريين اللي كانوا في سدة الحكم ما يقدروش يقولوا لربهم ولسيادهم دي باردون، ما يقدروش. دونك هذاك الشك اللي عندكم باللي
فرنسا عطاتنا الحريه والاستقلال ومن 62 حنايا نجريو في لي زافير تاع الجيري كانش منها. اعطيكم دليل اخر مرير باللي فرنسا ديسيديو باللي حنايا اوني دي زادوليسون ما نعرفوش نخيروا، وميتيرون قال لهم ايزون فوتي على الفيس نحي جد الفيس. قولوا لي جينينو اللي كانوا معنا في العسكر تاعنا قول لهم يحبسوا لي زيليكسيون اون فو با دو دان باي مسلمان اون فاس دو لا ميديتيراني. تقولوا لي غاني راك تخرط. ابا نجي لكم الكلام تاع واحد اسمعوا له مليح مليح واش راهو يقول بعد نترجم لكم. Entre le premier et le second tour, il y a des contacts auxquels je participe modestement entre les généraux et la France. Et je suis à l'Élysée 2 ou 3 fois et Mitterrand donne son accord de manière sibylline mais très claire. Pas de manière formelle, mais très claire, donne son accord pour que le deuxième tour n'ait pas lieu. هذا جون شارل مارتشياني خاوتي ولا ماركياني ولا ما على باليش ما باكش يسميوه، مسؤول كبير في لا دي جي اس، مسؤول كبير في السرابس تاع فرنسا. كان هو البرادروا تاع باسكوا. شارل باسكوا هو اللي كان صديق الحميم تاع لي جينيرو سونغينير تاع الجزائر. داير كانوا يتليفونيو له يقولوا له باللي احمد زاويه في لا سويس جا لا سويس. باسكوا اللي كان مينيستر دو لانتيريور في فرنسا جاب ان افيون بريفي سبيسيال هز احمد زاوي وداه لبوركينا فاسو. هو هز لي زالجيريان اللي كانوا مع الفيس في فرنسا واحد 10 ولا 20 ودزهم لبوركينا فاسو بور فير بليزير او جينيرو الجيريان. واش يقول هذا ماركياني ولا مارتشياني؟ يقول باللي اون افي دي كونتاكت، لا فرونس افي دي كونتاكت افيك دي جينيرو الجيريان. سمعتوه؟ وقال باللي ميتيرون ادي دون مانيير سيبيلين بشويه مي فورمال باللي لازم تحبسوا هذه ليزيليكسيون، وكان له ذلك. دونك هذوك الاذناب تاع فرنسا اللي حبسوا ليزيليكسيون حبا في فرنسا امهم اللي رباتهم باش يضربوا الجزائريين ويعذبوا الجزائريين ويسجنوا الجزائريين، وعاودوا لو ميم سيناريو مع الحراك. لا ميم شوز. ليه لو دريون دوكا راهو يجي للجزائر يقولوا باللي راح انتوا عندكم كونستيتيسيون كيرفضها الشعب، يقول لك انا ما نهضرش. وتبون دوكا كان يمرض يديروا له كيما بوتفليقه يلغى فلاشي طري بيان. وكل رئيس فرنسي كان يجينا كان يقول لنا الرئيس تاعكم هكا. وش ظهر هذا الرئيس؟ عصابه. شكون اللي ولا يقول باللي بوتفليقه عصابه؟ سلال سون بروميير مينيستر، ويحيى سون بروميير مينيستر، والقايد صالح اللي كان وزير تاع الدفاع، وتبون الذي هو ابن العصابه اللا شرعي. من 69 هو ابن العصابه اللا شرعي الى يومنا هذا.